الحمد لله رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشویسەکام مانگە مەلوو پێغەمبەرینە صلی اللە علیە وسلم هەر جارێ یۆ جا عیلاجەکا وەشەویسی باس کەرمێ. هەفتەی وەڵین وتارە هەورامێکێنە باس و ئانەیما کەر برینەکێ پێغەمبەری صلی اللە علیە وسلم بە ئاوی شۆرتێنێشا بووڵەشا دێنێ وەنەوەر و ئانێ وەشێ باوە. ئارۆ خزمەتانە باس و سەرئێشەی کەرمێ. دوێ جۆرێ سەرئێشە هەن کە پێغەمبەریان صلی اللە علیە وسلم عیلاجش پێ هەردووشا نیانەرە یۆشا پەنەش ماچا عەرەبی نە صداع، صداع ئان نە کە ئینسان بەشێوە جە سەرێش هەر بەشێوە بۆ بێشۆ ئیتە هەر یاگێ وە پەنەش ماچریۆ صداع وەرۆ بۆ دماوە بۆ شەقیقەیچ ما هەن یەک لا سەرێش مێشۆنەوە بەردەوام مێشۆ صداع بەردەوام نیە بەڵام شەقیقە بەردەوامە. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم یەرێ عیلاجش بەکار ئاردێنێ پەی سەرئێشێ. یەکەم عیلاج کە بەکارش ئاردن بریتی بێن جە خەنێ. خەنێش گێرتێنە وەشە ویسمان صلی اللە علیه وسلم ئەنەس پێما گێڵنەوە فەرماوە کان اذا صدع وەشەویس ئەگەر سەرەش ئێشێ غلف راسه بالحناء جوان سەرێش پۆژنێرە بە خەنێ. ئینجا فەرماوێ ڕیوایەتێ وەنە انه نافع باذن اللە من الصداع ئینە فرە ئیسفادەش هەم پێ سەرە ئێشەی ئەگەر خوای گەورە ئیزنی بۆنە ئیشەڵا. فەرماوە ڕیوایەتێ وەتەرە نە هیچ کەسێ وە نەبیەن واچۆ سەرەم مێشۆ ئیلا پێغەمبەر گیانی صلی اللە علیە وسلم ئەمرە پەنە کردن فەرماوانش لۆ کڵە شاخ کەرن پەی سەرە ئێشەی عیلاجی دووەم وەشەویس عیلاجی یەکەمش خەنێنە عیلاجی دووەمش فەرماوانش لۆ کەڵە شاخ کەرە ئەمرەش کردنە بە کەڵە شاخ. ئینجا فەرماوە هیچ کەس نەبیان واچۆ سەرەم مێش واتەنش کەڵەشاخ کەرە، هیچ کەس نەبیان واچۆ قاچێم مێشا فەرماوەنش خەنێ دە قاچەڵ. هەرچ کەسێ وە ئی دوە چێوەشە واتە وە وەشەویس پاسەش ئرشاد کردن و پاسەش فەرماوان. یۆ تەر چا چێوە کە موهمە مەسەلەێ کەڵەشاخینێ کە یەرەمین عیلاج وەشەویسین سەرەبەستەیە. پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم کاتێ کە سەرەش فرە فرە ئێشێ سەرەش تن بەسێ. فەرماوە کان یعصب راسه فی مرضه فەرمووە سەرەش کاتێک کە زەحمەت بێ و ناڕەحەتی ژیاوێ لا بەتایبەتی نەوەشیەکاشان تەنگ سەرەش پێچێوە پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم فەرمایشتێ وەنە فەرماوە پەی شەقیقەی سەرە بەستەی فرە فرە خاسە عیلاجەکێ وەشەویسی ئەچی یەرەنە کۆ باوە سەرە ئێشەنە کە فەرماوانش خەنێ دەیدێ سەرەتا کەڵە شاخ کردێ پەی سەرە ئێشەی تا سەرەتا تن بەزدێ. ئیەرە جە طب و پێغەمبەرینە صلی اللە علیە وسلم واریدە داواکەرمە جە زات و پاک و پەروەردگاری جە نەوەشێکا و بەڵا و موسیبەتەکا دوورما وزەوە وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا ان اللە وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما اللهم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد کما صلیت وبارکت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين. اقم الصلاة یرحمک اللە.